چه منظرت درود عرض احترام و تیز خوردم یک دانی میشه و تیز خوردم انا درود عرض و احترامات با کل هموطنای عزیز برادرای به نهایت گرامی و قدر امیدوارم که یک و یک شما خوب صحت خیلی شد که اینترنت ما پرتو خب دوستای عزیزم امروزه صحبت ما کم ترک درباره تاریخ و کم ترک درباره وضعیت امروزه که در تاجیکستان می رود. البته که هر یک چیز پروفسیونالی داره و ناسیونالی داره. یعنی اوقات است که دو نمود می شود. اوقات برای فروش می شود، اوقات برای خانه می شود. هر یک چیز یگان چیزی نیست که دیم پهلوش نباشه. یعنی بازاری دیگر است و خانگی دیگر است. یعنی که برای خانه میکنی و برای فروش بازار میکنی. خب از آن جمله تاریخ هم همین خیلی است. یعنی که تاریخ پروفسیونالی میگن و تاریخ ناسیونالی. یعنی ناسیونال نیست، یعنی خلقی است. بافتای خلق، ساختای خلق، کمی راست و کمی دروغ، کمی قافیه و یک چیزی عادی باشم از اون نمیدونم یک ژان کلود واندام ساختن. خلاص بگیم که این میشود تاریخ ناسیونالی. انسان میتونه تاریخخوانی پروفسیونالی باشه اما مفکورش ناسیونالی باشه. یعنی خلقی، ساده، عادی. مثلا همون ملاجان است کی است. هم را من یک چندین برنامه‌اش قطار به قطار گوش کردم اومدم، لکسیوش گوش کردم اومدم. او انسان خودی او انسان پروفسیونالی است، خوندگی است. یعنی که همه منبع را میدونه، قدیمه کدام عصر کدام وقت کدام سال است خوب میدونه. اما انسان ناسیونالی فکر میکنه تاریخ، نه پروفسیونالی. بلکه همون پروفسیونالی قبول کردن نمیتونه. نمیگه که هر یک جای در یک نقطه بگیم که همون وقت چه باشه، اگر یا مایده ترین چیزا کلون کده قبول میکنه، اگر یک چیزی مینوس باشه سرزا بگیم که ایمانه است تمامی داخل نداشت و گریختن از او درب دودن توپ دودن و خلاص همیخیل انا. یعنی که او انسان تاریخچی پروفسیونالی گفتن نمیتونه میدونه، نه که پروفسیونالی حل کردن نمیتونه. فقط ونوترین یامون بگیم پسیکولوژیش است. سیاست هم از آن جمله همو است. سیاست پروفسیونالی میشه و سیاستی بگیم که ناسیونالی میشه. یعنی مفکوره همون بگیم که همون غلومیزاسیا مفکوره امروز تاجیکستان که ما داره این سیاستی ناسیونالی است، نه پروفسیونالی. تمام دولت ها اینش با اینش و که دیگرش با یک دیگر بگیم یک نیازیت یک دارن. یعنی یک دولت های ابوالقدرت دولت های مایده را بگیم که کنترل میکنه و غیره و غیره. همون کمبودی های بگیم که همون هست. اما در دولت های پروفسیونالی، اداره های پروفسیونالی بگیم این طرزی که تاجیکستان هست این طرز نیست. دولت های ناسیونالی که میشه مثل تاجیکستان، این دولت دیگر مثل خر میشه به کلتک پورود نمیکنه. یعنی که نمود 1000 بار اگر در یک رهبر بیار یک 1001 بار دیگر چم 1010 بار دیگر هم امور را دبره
مجبور است که او خره باید کلتق قطی بزنی بگردانی. یعنی نیپروفسیونالی مثل همون خر میشه و دائما او را زده کنترل کرده میستن در بالای سرش. دولت هایی که پروفسیونالی هستن، دولت های اول قدرت که اونو را بگیم کنترل میکنه، حتی که با طبیعت اونو تصمیم میگیره که روز کنیم کچ کنیم چیکار کنیم این ایجاش. خلاص من چی گفتنی هستم؟ از بس که خودی امروزه حاکمیت ما بسیار بگیم که یک حاکمیت واقعا یک ناسیونالی است که یک بگیم تایی از مفکورایی که فکر نداره، اون منی نمیفهمه که بگیم که آینده جامعه خلق ملت مدنیت از این دیگر خفه میشه، یعنی در کار نیست. میگم مثال من دیروز فهمیدم که در خوجند دو تا برنامه بگیم که تلویزیونی و بگیم یا یوتیوبی بگیم یا دو برنامه که بود و دو برنامه بسته شده است. یکی برنامه چق بود یا گپ بود، هم خیلی نام داشت. دیگر یک برنامه بگیم که حجوی بود، یک گروه جوانای بگیم خوجند، نامش از خاطرم رفت برنامه هاشونه، مثل یک کوین وری مثل همون روسیه دست کنم خیلی میبروی شوخی میکنن. هم خیلی یک برنامه بود و دو تا برنامه را در تاجیکستان بستیان. بعد از اون من سببهاش گفتم که سببهاش چی باشه. اگه من در سببهاش میام بسیار سببهاش قیزیق است، باید ما سببهای را بفهمیم. اولش که او روسی بوده است، برنامه روسی بوده است، باید ما تاجیکیم، باید تاجیکی کنیم. خب گپ نیست، تاجیکی میشه. اما برنامه روسی را در تاجیکستان منع کردن و خود امام علی رحمان در پیش روسا نم نخواتاید روسکی книжка, мы очень любим русский язык, нам не хватает школа, помогите нас, нам. از روسیه یعنی که با اینگه پول طلبیدن، کتاب طلبیدن و غیره طلبیدن، یعنی که ما روسی را به نهایت دوست می‌داریم، برای ما کمک کنین، برای ما مکتب‌ها و کتاب‌های روسی نمیرسه. اگر شما کمک کنین خلق ما بسیار روسی دوستدار است. این نمود از روسیه پول طلب میکنه و پوتین دخچه شیرین میکنه و در تاجیکستان میبینه میگه که نامهای روسی داشته را ما چیکار میکنیم؟ عوض میکنیم با نامهای تاجیکی. یعنی نفرت با نام روسی، نفرت با زبان روسی، اما بگیم که بسیار بگیم با پیش پوتین در رقص کردن و از پوتین پول طلبیدن از نام زبان روسی، کتاب روسی بسیار خوب است. خلاص جوانای خوجند ولایت سوخت یعنی میگذره با زبان تاجیکی، تاجیکی ادبی خوجندی، لهجه خوجندی. باز هم اینا را من میکنن، میگن که شما ادبی گپ زنید. یعنی که این چیزا را و برنامه همون چق بود گپ بود او را من میکنه، میگه که شما ادبی گپ زنید. یعنی ادبی گفته چی را در نظر دارید؟ ببینین تا کجا این انسان ها را سطح فکرش پایان است. این حکومت دارو را خیال میکنه که همون گپایی که او گپ زده ایستادن اونا ادبی است. از مفکوره اینا این گپایی که اینا گپ زده ایستادن این گپا ادبی است. اخوجند گپ میزدگی ادبی نیست. از نگاه این انسان ها با نام امام علی و دپوتات پارلمانتش همون کلمه اوهایی که گپ میزنن میگه که این ادبی است. یعنی که زبان خوجندی زبان ادبی نیست. اما این انسان نمیدونه که زبان خوجندی زبان ادبی خوجندی است. اگر که این ادبی که تو ساخته باشی گپ زده ایستادی این ادبی توست، این برای تو است. اما زبانی که خوجند گپ میزنه
این زبان ادبی سوغدی است. امروز مردمی سوغد مجبور میکنه که اون لهجه‌ای که ما گپ میزنیم یا اون ادبیاتی که ما ساختیم و بافتیم و نمیدونم تاختیم شما بایی گپ زنید. گویا که ادبیاتی خوجند وجود نداره، یعنی سخن ادبی سوغدی، ادبیات سوغدی چیزا وجود نداره. اما این انسان ها بیخبر هستند که 2500 سال ادبیات سوغد وجود داره. زیاده از 2000 سال زبان و لهجه ادبیات سوغد وجود داره. سوغدی، بله تاجیکی نیست، بله تاجیکی نیست، سوغدی است. ولی شما خدا را شکر بگین که سوغدی ها چون مایل ما تاجیکی هم گفته ایستادن. با تمام 2500 سال ادبیات و تاریخش امروز آمده است میگه خمایلی نما تاجیکی مایلی. لیکن تا کجا از نگاه شما درست است که بافته یا ساخته یا نمیدونم فکر شما این ادبی و ادبیاتی است و بگیم که اصل ادبی خوجندی این در ادبیات شما تغییر نمیگیره و شما این را با سر بلند میتونید رد کنید بگین که خوجندی را تا ادبی گپ زد. ادبی کدام؟ این می نشانه است که خوجند ادبی و ادبیات خطه دارد. تو از خطه داری و بدخشان از خطه داری، یعنی شما یک ادبیات ندارید. این می نشانه است و این را خودتون هم تصدیق میکنید. این را با تاریخ ما تصدیق میکنم میتونم، لیکن بیرون از تاریخ خودتون هم تصدیق میکنه که یعنی که 3 ادبیات است. 3 ادبیاتی زبانهای گوناگون است در اونجا. اگر که این تاجیکی که امروز شما ساخته باشید سوغدی قدیمی است، پامیری قدیمی است در اونجا، یعنی این را هیچ که انکار کرده نمیتونه. و پامیری حق نداره با زبان ادبیات ادبی پامیری تاریخ قدیمه خودش صحبت کنه. سوغدی حق نداره در این وطن با زبان با ادبیات زبان خودش صحبت کنه. ولی که قلق لقای یک طرف میمونه یک طرف. یعنی شما چه خیلی وطن ساختنی هستید محترم ادبیات دان و ادبیات دارا و ادبیات سازا، چه خیلی وطن ساختنی هستید. این همون نشانه میته که سیاستمدارهایی که ما امروز داریم اینا پروفسیونالی نیستن، اینا مفکوره ندارن، اینا تاریخ نمیدونن، اینا ادبیاتی کسا نمیدونن، اینا زبان اطرافه زبان اینا همون دوده شیدگی رفتگی هستن در همون نام تاجیک. گویا که این تاجیک همون پریموی از خداوند نزنچت شیدگی است این کلمه و باید در این کلمه سوغدی هم دیگر هم باید از لهجه و تاریخ تمنیاتش بگذره و بیاید ادبیاتی وای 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 کدی وای کدی وای کدی وای کدی وای کدی اینا باید قبول کنه. این تفکر اینو است، این مفکوره اینو است. یک دو دوستایی که میگن که دوی موقع امام علی رحمانی از ملت شماست، این قلق است. میگه که امام علی رحمان این خلق است. اگر که تاجیک می بود وطن ما را آباد میکرد، از بس که خلق است اینی وطن در این احوال آورد. این هم نیست، این هم نیست، مفکوره نشنالی است، یعنی که پروفسیونالی نیست. اگر از سوغد یک رهبر می بود
امروز تاجیکستان مشکلی سوئد نمی‌داشت. تاجیکستان مشکلی گاز هم نمی‌داشت. تاجیکستان مشکلی اتاپلنی هم نمی‌داشت و نمی‌مرد اتاپلنی هم یگان بار تا امروز. تاجیکستان تا این درجه آبروی ملت فرامده رفته، تا این درجه غلام نمیشید. یعنی برای چی؟ برای که از پروفسیونالیسم انسان ها، یعنی از سطح مفکوره و خیالات تفکر انسان ها، خیال و تفکر مفکوره سوختی ها اینو خیلی بگیم دیگر هستند و مفکوره خطلانی ها اینو دیگر هستند. یعنی هر یک منطقه را خلقش تفکرش همو قدر است. از هر یک منطقه که امروز شد رهبریت، این با موافق تفکر خود اداره حکومت داره. ایرا مردمون نمیدونن. فرق نداره از اینجا دیگه تاجیک است، قلق است، لقای است، هر کی است. یکی اگر از یک ازبک اگر از خوجان میبود اگر رهبر در همین وطن ازبک میبود، فرق نداره. لقای میبود، قطغان میبود، نیمیت значение. اگر از خوجان میبود تفکر او انسان ها دیگر رنگ بود. اینه باید ما پروفسیونالی نگاه کنیم، نه ناسیونالی. یعنی که منطقه ها را باید ما نگاه کنیم که کدام منطقه و کدام تفکر داره، کدام تفکر داره منطقه های ما. میفهمید؟ ما باید از نگاه تفکر را سودید کنیم. اگر که حاضر حاجی میرزا را میموندیم، نمیدونم دیگر 77 پشتش تاجیک آمدگی انسان اگر ما امروز رهبر میموندیم، اگر او انسان از همین منطقه که با نام خطلانی که ما داریم اگر از این منطقه میبود، وضعیت تاجیکستان همین میبود. برای چی؟ برای که تفکر گفتنی چیز است، فکررانی. یعنی فکررانی انسان ها همه درجه است، همه اروین است. اما اگر که ما از سوخت میمونده، نه وابسته از ملتش که او کیست و چیست، کدام ملت است. لولی تباری سوخت اگر باشه، ولی دور نمیریم، لولی تباری سوخت میبود اگر در تاجیکستان سوئد نمیمورد، در تاجیکستان اتاپلنی نمیمورد، در تاجیکستان بگیم که گاز نمیمورد. میرفت از ترکمنستان، از ازبکستان، از قزاقستان، از تمام جا، تمام سنگ دقیقه چه میزد، سرش میزد، گازی تاجیکستان خاموش نمیکرد. گازی بگیم که اتاپلنی های تاجیکستان خاموش نمیشید. برعکس سیستم های نو، اتاپلنی های نو ساخته میشید، بگیم که یعنی دیگر طرز میشید. یعنی این تفکر و بگیم همون مفکوره کشودی این مردمی که سوخت این پیشرفته تر بده از ما دیده. ما اگر از هر منطقه اختیار کردیم آدم آوردیم، ما وطن با اروینی همون منطقه فراوردیم. میفهمه نمیره؟ این است که بگیم که نگاهی پروفسیونالی، نه ناسیونالی. نه بگیم که باید ما باشه، ما 70 سال خوجاند کد، اینایی کد، اوناو کد، دیگریش کد. من بازم میگم که اگر همین طرز رفتن بگیره، یعنی که مفکوره که این مردم کلان شدگی است، این مردم داره، اطرافش طبیعتش که هست، این از این پیش نمیره و وطن همین خمه شود. نوابسته ایجا امام علی را میمونی، رحمان علی را میمونی، حیتعلی را میمونی، شوالی را میمونی، نوابسته لوبای آدم بمون، این وطن اروینش همین خمه شود. سبب هر یک پیشروی یا چیزی که ما میخواهیم اگر بگیم، این با مفکوره ساخته میشود. عائله هم با مفکوره ساخته میشود، خانه نیز با مفکوره انسان ساخته میشود. فرق نداره. کار نیز انسان با مفکوره خودش با فهمیشش میکنه. یعنی که چقدر عقلت میرسه هم موقع میکنه. وقتی که ما رهبر از این منطقه آورده،
ما уровень ватана дар ҳамин минтақа овардем фуровардем. халос. яъне ватан аз ҳамин уровени хатлон имрӯз хуҷанд низ уровени хатлон фуромад рафт. ало солҳои пеш мо хуҷанд омаде бисёре бигем ки маданияти боло, ҳатто ки то 2005 сола хато накунам 2003-2005 сола 2005 сола хуҷанд хеле ки системае ки доштанд сахранит кардан омаданд то 2015 сола 5 мегум 15 буд 5 буд чанд буд ман омадам 2005 сол то 2005 сола. яъне хуҷанд ҳамун системара қапид омад. вақте ки ино мо рехтем рафтем дар уҷа як тадита будем ҳазм мешидем дар мобайн наметофтем. вақте масс омадем мо хуҷанда гирифтем дар уровени хидмон бурдем фуровардем. маданиятшам, рафторшам, зиндагишам уровениша ҳамаш овардем фуровардем дар ҳамуҷа бигем ки мондемаш. яъне ки ин чӣ буд? ҳар як инсон, ҳар як раҳбарое ки аз ҳамон як ҷо мешавад ҳамун минтақаро ба ҳамон уровени фаҳмиши худаш мебарад. уровени фаҳмиши ино уровени ҳам фаҳмиши хатлон буд. яъне ҳамон қадар фаҳмиш доштанд. дигар аз он боло бурда наметавонист ин ватана, новобаста аз миллаташ. просто мо мардум азбаски баъзан таърихшиносое ки дорем ба ҳамун нео таърихшиносо дорем националӣ ҳастанд. доимо мо жертва узбак қалғи мора кашта дор кашиди каду кадиши камора чок каду гулакора гирифте. холас гӯё ки қалғоя хирург буданд омадан занакора оператсия кардан кӯдакошон айдилиш гирифтанд. деда буд фантазия ки аснод надорад. яъне исбот карда наметавонад. ма тинуд мекунам исбот карда наметавонад ин сухана. оли имрӯзам дар бораи қурут партофта мекунам. қурути калимаи бигем ки туркӣ қалғист. яъне қурутоб национальни блюда тоҷикистони чӣ хел бифаҳмем. яъне национальни моли қалғ қатӣ метавонӣ ки национальни моли тоҷикӣ бирорӣ. хуб бировардааст як касе аз статьяи намедонам фараҷаи чум чира партофтааст мега ин ҳами тамоми суханои туда далел аст ки қурутови тоҷикист. хуб фараҷ як статья навиштагиаст. ӯ манба нест, як статья аст. ӯ просто хаёма гуфтам итари статья ма дита менависам ки питсаам тоҷикӣ аст, бургерам тоҷикӣ аст, KFC ам тоҷикӣ аст. чандта статья мефорад бинависам итари ки дар замони шоҳои мо мирғ мехӯрданд. ин ҳамин хел қанатҳои мирға, почаҳои деликатеси мирға мехӯрданд. тамом. значит KFC тоҷикӣ шид. бургерам тоҷикӣ мекунем. мегӯем дар ҳамон замони пеш ҳамин хел дар дуруни нон, яъне ки монда ҳамин хел гӯшта пухта монда дар болош нон монда ва салати дигар чизора шоҳи мо мехӯрд. тамом макдонелдсам ай моли мо ҳарчи ма гуфтан мегирем итаре. манба несту, ӯ манба нест. як статьяро овардааст ба мара, як мақолара. ин аст мафкураи националӣ ки як инсон як мақола менависа, як мафкура мета, аснод надоранд дар ӯ чиз. ман гуфтам чакан тоҷикӣ соли чакан қалғист аз калимаи чикан гирифта шудагиаст. яъне чикани печат, ҳар чизеро ки гил мезадан печат мезадан ин чикан аст. оли хистан дунёро чапа кардан ки ту аз куҷо гирифтӣ? ин аз калимаи тоҷикӣ чак гирифта шудагӣ чакан шудагиаст. хоб боша. якеш гуфт аз калимаи арабӣ гирифта шудагиаст. бародар манба мегум нест. яъне фикрҳо ин аст ки фикрронӣ ё ки намедонам таърихсозӣ ё таърих тақсимшавӣ националӣ аст. ин фикрҳо аст. манба нест, профессионалӣ нест. агар бошаям дидан намехоҳанд ӯро. минус тарафи ин бошад дидан намехоҳад. ӯ инсона мо наметавонем бигем
тарихи профессионали аст ё тарихдони профессионалӣ аст. Барои чӣ? Барое ки ман аз онҳо дидам барзу будааст, як бародар актёр будааст. Ман бовар кардамро дидам ки ҳамун инсона фикррониш, мафкураш профессионалӣ будааст. бовар кунед унаму як актёр аз торих ё аз фарҳанг аз дигар чӣ гап зана профессионалӣ гап зад. мефаҳмед? На ин ки натсионалӣ. Анаму барзу бигем бидааст ҳам хел одамам дар Тоҷикистон зинда. А дигарош бигем бовар ки як натсионалӣ, як фикрҳои бигем ба фикри ино ватан сохта намешавад, ба ақли ино, ба гуфтаҳои ино ватан сохта намешавад, ба он моле ки ино, он талкаване ки ино доранд. имрӯз бигем ки мо ҳатто ки овардан забони бостонии суғдира дар телевизиону дар дигар ҷо манъ карданд ки гуфтанд ки шумо адабӣ гап занед. Чӣ аст адабӣ? ҳамун калимаҳое ки шумо сохтен вай ҳамо адабист. шояд ӯ адабии шумо бошад. дар ин ягон инсон шак намекунад ва ягон инсон зидди инам нест. ӯ калимаҳое ки шумо суҳбат мекунед. аммо суғдӣ ин адабии суғдист. чаро ино ҳақ надоранд ба адабии худшо намефорад тира ту гӯш накун намефаҳмӣ. аммо дар суғд ӯ қадар бигем миллион одамо ҳамаи ино худи бигем ҳамин лаҳҷа Самарқанду Бухоро низ гап мезананд. агар ки шумо нафаҳмед лаҳҷаи суғди бостонира Самарқанд, Бухоро, Ҷизақ ҳама ино мефаҳманд. яъне ӯзбекҳо низ ин лаҳҷаро мефаҳманд. агар ки лаҳҷаи хуҷанди гап зананд, суғди гап зананд, ӯзбекҳо низ мефаҳманд ира. ана он чизе ки адабиёте ки мо дорем чачока данҷомади биёгай тараф на тарика не а бачаэт чико ат духта мерему навҷомадем наиҷа. и адабиёти мост. и барои мо аст. аммо ин мафкураи пучи ки шумо доред имрӯз мо аз хуҷанд профессорҳоро аз даст додем, духтурҳоро аз даст додем, санъата аз даст додем, маданията аз даст додем, суруда аз даст додем, шеъра аз даст додем, адабиёта аз даст додем, барое ки ҳама аз дасти шумо гирехтанд. касе дига дар Тоҷикистон намонд. ҳар инсоне ки мафкура дошт ва ақлдоравии инсон, ӯ аз нигоҳи шумо як инсони агар фаҳмишиш аз шумо боло боша, ӯ хоини ватану ватанфурӯш аст аз нигоҳи шумо. барое ки ӯ дар ақли шумо дар уровини ки на поён да шумо фикр дорем ку ҳама ҳукуматдорову дигаро на дар ким куҷоед. ба ӯ фикри шумо як инсоне ки васеътар фикр кунад, ӯ инсон террорист асту хоини ватан аст. барое ки ақли шумо намегирад ин чӣ фикр кардест, бояд бидонед. барои ра донистан яъне ки хеле бигем ки пешрафт кардан дар кор аст, ақл дар кор аст ки бояд бифаҳмед. азбас мо як духтури ҳалол надорем, муаллими ҳалол надорем. чорта бигем ахмақ ба мора омадааст, бесаводо ким киё шидан, профессор шидан, унвон гирифтан. аммо мо асл духтурҳоро, асл врачҳоро, асл бигем хизматкунандаи фарзандои сарзамина, тиҷороро аз ин ватан сир кардем. дар ҷои тиҷоро Ҳасан тиҷор шид, дар ҷои духтуро балинсоро ғасб карден, Ҳусен ғасб кард гирифт, фалониша дигариш ғасб кард гирифт, уша хисрбачат гирифт, иша домодат гирифт, уша духтарат гирифт. яъне ин ҳамун нишонаи мафкураи уровини на поёнбидаи шумо буд ки шумо ватана дар ҳамуҷо овардед. ватан хеле пеш буд, не ки почаи ватан кашида оварда ватани миллата дар ҳамун боз аз фаҳмиши хитонам мардама поёнтар бурден мондед. имрӯз барое ки дар Тоҷикистон зиндагӣ кунӣ, шикамта бояд сер кунӣ.
برای در بدر مردم باید کار کنی و در اونجا زندگی کنی. خدای نکنه اگر بیمار شوی باید برای در ایندیا خطه طبابت کنی. تاجیکستان بهشت روی زمین است. رقص باشه، سرود باشه، بهترین باشه. از این دیگر چیزی دیگر پیشروی نیست. یعنی ای چی وطن کردین شما؟ چی ساختین؟ وطنی که اتپلنی نداره، وطنی که قوای برق نداره، وطنی که گاز 33 سال شد اتپلنی و گاز وجود نداره، وطنی که ملت برای شکمش سیر کردن در بدر مردم روسیه و اروپا و دیگه جا باید کار کنن. بیان در تاجیکستان بخرن برای ریدگیشون با برای شما پول بسپرن که در اینجا ریده ایستادن. ولی یک چیز شب من یک آدم خطی گپ زدم، بگیم با طرز یک حجوی گفتم این چیزا، یکی چیز حقیقت داشت. همون اخلاطو میروان کو، اخلاطو همون اخلاطی که بگیم همون جا داره جمع میشوه، بعد از او بگیم اوجا میریزن، بعد میکسر دارن درالش میکنن، بعد اون ناسوس دارن میکشه با بازای دیگر روی میکنه، ای بازا دیگه بازا، و او عاقبت در ازبکستان است در کجای میگذره فروخته میشوه. یعنی که اخلاط انسان تو ازبکستان فروخته میشوه و ازبکستان در اونجا بگیم کدام یا منطقهش در زواد داره، تو همونجا را میروه ابرابودکه میشه و گوناگون داروها بگیم همون داروواری زمین بگیم پارو و دیگر چیزا در اونجا کارکرد کرده میشوه. در همونجا در جای همون اخلاط میکشیدگی یک چند بگیم که همون سیستم ها رو همون کنترل میکردگی، یک مسافر سین سال خورده های بگیم اگر سین سالش بسیاری بعد هم نبود، همین 60 ساله 55 ساله 57 ساله هم بگیم امک های بگیم از همون خوجند اکو قدیم همونجا دا کار کردگیان، دیگر سیستماش چندین سیستم های همون تگای زمینی دا کار کردگی در همونجا کار میکردن. بعد از منطقه جناب عالیشون از اون منطقه ها یک دو آدم آوردن گفتن که همینا را یاد بتیم، بعد یاد دادن مسافدا را پنسیه رایی کردن، همون بگیم همون جوی همون اخلاط کچت میکردگی را از خوجندی ها گرفتن. این اگه بگیم من دیگر طرز حجویش گفتم در اینجا، نیکی در اوجا قطعی دوست نیکی از اینجا حجویش نگفتم، اینجا واقعیت چه گفتم که همون امکای خوجندی ها را بگیم پنسیه رایی کردن و همون جرم بگیم که همشهری جناب عالی و پیشوای ملت همون جرم گرفتن. یعنی آمدن خوجنده بگیم تو همون اخلاطاشون بگیم که کنترلش در دستش گرفتنده. یعنی اون جایی است که اون بگیم عقل آدم نمیگیره، نه که عقل او دا گرفت. برای چی او دوی ما هم خیلی جای چقدر فکر میکنن، جای اخلاط فکر میکنن، برای همون اومدن همون جا هم بگیم که گرفتن و اوجا هم بگیم که از همونجا کار میکنه. یعنی از پرزیدنتی تو گهکشی را بگیم که همون از طرف های جناب عالی کار میکنه. یعنی تو این درجه بگیم که غصب کردن و دامادات قطع دیگر برای مردم شانس ندادن، رضویت نکردن، امروز بالینسه های خوجند برای فیرمای دامادی تو گذاشتن، بازار پنجشنبه تاریخی خوجند، تمدنی خوجند بیاید در اولادی تو گذاشتنش какой-то фейк вина میدونم аукцион گذراندن در یک گرفتن. تمام بگیم که اینفراسترکتورای خوجند در دست اولادی تو گذاشتن، در دست خیش تبروی نمیدونم هم منطقه های تو هم ولایتی های تو یا هم شهری های تو گذاشتن. این نشانه ای چی است خودش؟ و عاقبت آمده خوجندی را باز بگیم که سوغدی را حق ندادن که سوغدی با زبانی با لهجه بگیم مدنیت و تاریخی زبانی خودش در تلویزیون در یوتیوب یا در دیگر جا حجو کردن نتونه یا نمیدونم سخن کردن نتونه که شما باید ادبی گپ زنید. این چی گخری است؟ این چی نفرت است؟ فردا خوجند بخیزه اگر بگه که ای
ما از شما دیگه ناراضیم. تمام بگیریم ببروین. میریم ما در کارش ازبکستان میریم، خیتای میریم خوش میشیم، فرق نداره لوبای جدا میریم خوش میشیم. نه که از شما بیزاریم. تمام بزنیم برین. نخرین بگه گفتی هم گپا بخیزه وینه را سر کنه. بعد چی میگن؟ او مغلا ای انسان کم شتاگی کنین، کم شتاگی دروغ نمیدونم باور کنین. یه بچه کلن تاریخ تمدن دروغ ساخته است. بعد چی میشوه؟ بعدن چی میشوه؟ بعد چیکار میکنین؟ نالش میکنین دائما شما؟ فقط شتاگی میکنین که فلانی ما را بد میبینه، دیگر ما را بد میبینه، فلان ما را بد میبینه. اوخه پدن نلتو یه بار قفاتون را نگاه کنین. شما بدخشانی را حق نتین با زبانی تمدنی بدخشانی خودش حرف زنه. شما سوغدی را اجازت نتین که با زبانی تمدنی سوغدی خودش حرف زنه. نمیدونم تلویزیون داشته باشه، دیگر داشته باشه، کینو داشته باشه، سرود داشته باشه، فرهنگ داشته باشه، مدنیت داشته باشه، ولی که قلق لقه یه طرف میمونه. مو قلق حق نداره مدنیت بسازه، فرهنگ بسازه، تمدن بسازه. پال نیورا کو گرفتین، همه تمدن فرهنگ قلقی را گرفتین. امروز زدن برآورده نمیدونم ایش از ما است، ایش از ما است، تمدن ما است، فلانی ما است. امروز ما از تاریخ و بعضی چیزا را مقایسه میکنیم، میام خنده میگیره. تو کجا شما خودتون مسخره میسازین؟ تو کجا شما خودتون مسخره میسازین؟ تو کجا با دروغ میخواین، با زوری و با شیطانی و با شتاگی میخواین حکومت کنین؟ کم ترکه نفساتون بقپین. بس بدگیست نتونستین شما حکومت پیش نبردین، شما قفا بردستین. 33 سال در یک کشور نبودن اتاپلینی، همین اتاپلینی نبودن آبی گرم مردم گرم کنه. به خدا قسم توف است به شما بر این رهبرا. ولی که سویتش مایلی که گیس کمای، آب کمای، آب یخ کدگی نشیدستن، افرومدستن، توربو یخ کدگی توربینو خنق خوردن، کسالان لیچنشون کدستیم، دورو دخترو لیچن دورانو، ولی اسپرین آنالگین آوردیم و سوس شوان خفا زدستن، کار کردن نتونستن. همین تو بخورن بیشتر خفا میزنن، سویت دادن نمیتونن. این دروغاتون کمایلی نیکی اتاپلینی آبی گرم دادن برای مردم. 33 سال حکومت داریتون. شما فکر میکنید سوخت ولایت سوختی کار کردن نمیتونه؟ وقتی بعد همین مسئله هایی که من چند بار صحبت کردم، یک انسانی از سوخت برآمد قطعا صحبت کرد که ما میتونیم بکنیم میره کلی سوخت گفت با آبی گرم تامین میکنیم. نه که ما را نمیمونن کردنی. چرا شما مفکوره غلامی و پستی و پدرنالتی در زندگی کرده ایستادین هم حکومت دارو؟ چرا شما سوختی را حق نمیتین در وطن خودش، در زمینی خودش؟ ولی میگون که شکرانه کنین یا تاجی گفته سخشونه. چرا برای یا حق نمیتین که یا اتاپلینی بسازن؟ تمامی بودجه سوخت میگه میدزدن میرون. یعنی که ما حق نداریم بودجه خودمون استفاده بریم. همه دست اینا ده میگیرن میرون. یعنی چیکار باید کنن این مردم؟ یعنی خطون بگیم سیستم های دنگره و تمامی تاجیکستان به شرایطی دنگره آورده که مردم نه تپلینی داره، نه سویت داره، نه گاز داره، نه هزم داره، نه هیچ. این چی دولت داری است اصلا خودش؟ ای مردمی سوخت، این چی دولت داری است؟ نخود یک سیویلیزاسیای سوخت بدرویم بخونه. سیویلیزاسیا سوخت پروستا سیویلیزاسیاش بخونین. شما 2000 سال پیش، دور نمیریم، 2000 سال پیش این عذاب نداشتین. میفهمین؟ شما 2500 سال سیویلیزاسیا ساختین، این عذاب نداشتین شما. این چی عذاب است بالای سر شما؟
این چه خطاب است بالای سر شما از بالای از دست این 4 تا نمیدونم مفکوره مثل خودشون مفکوره. چی عذاب است اصلا؟ چرا شما طاقت میکنین؟ چرا بونتوت نمیکنین؟ سرشون نمیکنین؟ چرا در سوق در تپلینی نیست؟ چرا شما او شرایط دارین ساختنده اما پولا را وا میگیرن برای شما حق نمیتن ساختنده؟ چی با میسازی؟ نه باید همه تاجیکستان همه قشاق بسوید گدا باشه. چی با میسازی؟ دوای قشاقی دا بیست. چرا شما او یک نمیدونم انسان رهبر خود میدونین؟ او انسانی که ملت فروختگی است، سوق دا فروختگی است، تمدنی سوق دا فروختگی است، چرا ریولوشن نمیکنین؟ نمیبروی؟ مردم سوق باور کنین تاریخ شما را خونده انسان هوس میکنه شما رفتگی جدا سیویلیزاسیا رفتگی است. میفهمین؟ شما ترگولی بردگی جدا او جایی را که رفتین ترگولی زندگی کردین، مهلت بگیم که مال فروختین، مال خریدین، مال گرفتین. سوغدی رفتگی جدا سیویلیزاسیا رفتگی است. اما امروز دنگرگی آمدگی جدا سیویلیزاسیا سوغد نابود شده ایستاده است. در عصر 21 شما سیویلیزاسیا ندارین. اون سیویلیزاسیا که در عصر بگیم 15 در عصر 5 6 4 3 داشتین، اون سیویلیزاسیا که عصر 4 3 و 5 6 داشتین حاضر سیویلیزاسیا را ندارین. حاضر ندارین اون. به خاطر چی؟ به خاطر 4 تا دنگرگی. امروز شما حق ندارین زبانتون گم کردین. زبان شما خاطی گپ زدن در تلویزیون و در دیگر جا ممنوع. تو باید ادبی گپ زنی. ما تاجیکستان ساخته ایستادیم. میفهمین نمیره؟ یعنی که دیگر جای مردم. بله من میفهمم این چیز برای مردم ختلان یک بگیم که نرمال چیز است. سوغدیا حکومت کردن باید ما هم حکومت کنیم. محترم مردم ختلان، ما لایق حکومت کنی نیستیم و ما او توانایی او مفکوره نداریم. خواهش شما ما حکومت با اوروینی خدمت میبره میرسونیم. اوروینی دزدی، گدایی، قشاقی، مردیکاری، غلامی، بیسویتی، بیاوی، بیگازی و غیره. اینمی روزدا آورده رسوندیم. بلگداریا ما مردم ختلان. ایره قبول کنید. برای آنکه مفکوره ما ناسیونالیست و دیدی ما ناسیونالیست، میفهمین نمیره؟ نه پروفسیونالیست. ما نداریم پروفسیونالی مفکوره. ما یک از رهبر باشه میدویم فقط کون میلسیم. ما عزیزی ما پیشوی ما معظمی ما تمام نمیدونم دیگری ما فلانی ما فستوانی ما کستوانی ما. چی هست اصلا؟ چی هستی؟ چی هستی کون لسی؟ یعنی این وطن در جای در دست غلطید که او انسان ها از جای هستند که مفکوره انسان ها همیخیل است. نوابست از ملت او مفکورش همیخیل است. برای مردم سوخت واقعا من خیلی سال میشه در سوخت هستم. من میدونم تمدنی سوخت، من میدونم بگیم که امون کلتورای امروزه سوخت و از همون کلتورایی که بگیم همون ریدن اثر کردن که اومده از او پیشتر کلتوراش مدنیتش این مردم بسیار خوب آشنا هستم و خوب میدونم. تعجب هستم که امروز بجای آمد که با شما به زبان خودتون یا به زبان روسی، یعنی که دولت دموکراتی است که هر انسان هر زبان قطعی برای خش و مردم سوق بیشتر روسی را خوبتر میدونن. یعنی حجو کردن یا نمیدونم یک برنامه تلویزیونی بردن و از طرف دنگره سیویلیزاسیای سوخت یا لهجه سوخت، زبان قدیمه سوخت بگیم که گرانیچه موندن، زپرت موندن، این اوجه چرس چورشید. یعنی این المون حد انسانی را گذشت.
و خودی بدخشان هم با تمام اون با همون چیزی حکومت صد چند هزار آدم میگن باشه همون چیزی که میگه با تمام همون بدن ده صد چند هزار آدمش برای مدنیت زبان خودش برای و غیرش جان میتن خون میتنه نه که مدنیت و بگیم که همون زبان خدا زیر پای بگیم این گروه دنگره نمیمونه اجازت نمیده اما اینقدر خوجند بزرگ اینقدر انسان های تمدن و تاریخ دار اینقدر انسان ها نخواد شما اجازت بتین که آمده زبان و بگیم تمدن شما را این انسان ها زپرت مونه میفهمی نمیره من میگم بازم میگم اگر من خوجندی میبدم اگر من سوغدی میبدم من در دو دنیا خدمت تاجیک نمیگفتم میره ریال نمیگم در دو دنیا من خدمت تاجیک نمیگفتم من میگفتم من سوغدیم خلاص تمام برو تاتا میاری و چاتا میاری ماماتا میاری من در فرق ندارم من سوغدی هستم من تاجیک نیستم من تمدنی 2500 ساله دارم با نام سوغد با نام تاجیک نی من تاجیک نیستم من نه پرینسیپ دا میرفتم امروز شما را آوردن هم روزی کردن تاجیک شیدن ده هم تاجیک شیدن ده روزی کردن که ولی خودی شما این تاریخ این مسئله را نمیدونه و از طرف دیگه امروز زپرت به زبان شما شده ایستاده است بعد از فهمیدن این چیز ما واقعا ما درک کرد چرا اینقدر لهجه زیبای سوغدی را جبیا من میکنه میگه که نه تی تری گبزه مثل من نه مثل سوغدی باید این چیزا در عصباتون قید کنین یه بار خوب فکر کنین جوانای سوغد گریختن از وطن این راه حل وطن سازی نیست و تا چندی که تو از وطن گریختی انمو قدر بگیم کلوشچه و موزچه میگین که خوجندی ہوده کلوشچه و موزچه ها زیاد میشه اگر وطن ساختنی هستی پس اجازه نده که این انسان ها آمده بالای سر تو حکومت کنن این انسان ها نه حکومت کنن باید که خواهش های خدا بالای سر تو خالی کنن یعنی در این چیز باید جوانای خوجند میان بندن و نه پرینسیپ انمی خیلی صحنه ها انمی خیلی زبانای خوجندی قطعی اینمی تمامی همین چیزایی که هست که زبان خوجندی قطعی باید باشه زبان سوغدی قدیمه قطعی باید باشه همه چیز سودا هم دیگر هم و غیرش هم همش باید سوغدی قطعی باشه شما اجازه نتین حاضی این 4 تا بگیم پرچوگه نه هیچ که پدر جود نمیکنه بدخشان هم پدر جود نمیکنه خودی خطلان بدگی نه قلق نه لقای دیگر اینا را پدر جود نمیکنه در خودی خطلان زیاده از 1 میلیون قلق است قریب 0.5 میلیون لقای است با باقی مونده قطغان دیگرش اگر جمع کنیم ترک زبانو را از 2 میلیون زیاد میشوند از 2 میلیون زیاد میشوند خودی بگیم ترک زبانو اگر که ما آبشی اهالی خطلان بگیریم 3 میلیون است 2 میلیونش ترک زبان میشوه 1 میلیون یا میشوه یا اقلیت کم شده میمونن در اونجا برای ما مکسیمال خوجند شما نترسین قلقای یا را دیگه پدر جود نمیکنن برای اون که زبانی ما را از بین بردن منطقه‌ای که در نام ما بودن از بین بردن این 4 تا گفتیم قلمرودو ما یا را از ابسولوت پدر جود نمیکنیم ما از رنگ روی یا دیگه بیزاره
این تمام دیگه مال ما را بردن. همه چیزایی که تاریخی که ما داشتیم و گرفته مال قدیمای خودشون کرده ایستادن. این مال قدیمای ماست، این مال قدیمای ماست. من تمام تاریخ او را میام که او مالکیت در ما قلغات داخل داره. از کگانت قلغو، از دولت زمان قراخونیو، همه این مالکیت، این تمدن، این تاریخ ها در قلغات تعلق داره. امروز اینا گرفتن از ما گفته رقص کرده گشتیست. برای اما میانوتونه بندین مردمی سوخت. این مکسیمال بگیم همون امیدشون در شما است. ببندین بگین که ما نمیخواهیم ببرو اینجا. این خونه توست. ای هموطنم خونه توست. تو خواهی راه بته نخواهی سرش که از اوجا. زمین خانه توست در اوجا سوخت است. او تاریخ تمدن 2,500 ساله داره او سوخت. اوجا تاجیک نیست، اوجا تاجیکستان نیست. بعداً با قسمت همو تقدیرو جدا شدن تاجیکستان شدن، نه که اوجا سوخت است در اصل. اوجا خانه شماست. کدام را خواهین در خانه راه میتی، کدام را نخواهی میگوی واسیا گولیای اتسودا گولیای کنین سرش کنین. یه بچه چیگه پس پراکرور ازوی سود ازی واینیش ازی نچالنگ میلیساش ازی نچالنگ فلانیش ازینش بخزین بزنین سر کنین. تمام نمیخواهیم شما را، نمیخواهیم. اینجا خوجند است. آمدی خوجندی گبزه، لهجه خوجندی گبزه تا در اینجا. نه که تا در اینجا بیا بچه جا چکو کردی تا فلانی را دیدی چکو کردی تاریکادی نه تاریکادی در سوخت آمدگی. نه احترام اینو در لفظی سوختی دارن، نه احترام در سخنی سوختی دارن، نه احترام در تاریخ سوخت دارن، نه احترام در تمدنی سوخت دارن. با همون کلوشچای خودشون چه خلفا را گشته ایستادن. تقدی بچه نترشید. بچه خیزن مردمی سوخت. این زمان است دیگر، وقت است. این حق شماست، زمینی شماست، این تمدنی شماست. خیزن میانوتونه بندیم، بس کنین دیگه این چیزا را. بعد از میگم که در زبانی شما زپرد موندن، این دیگر بس بودگیز خاموش بودن که با زبانی شما تریتوریا یومر نشوه، گپ نشوه، فلان نشوه، دیگر نشوه، بگیم که زبانی شما را زپرد موندن. امروز پگه دیگر کولان میگن که زبانی سوختی، این زبانی ساخته و بافته است و تو باید کلابی گپ زنی. یعنی امروز پگه بالای سرت این اسلوب ها میمونه، این اسلوبی مونده میشه. امروز فرصت داری مردمی سوخت. من واقعا بعد از دیدن بگیم که بازم نفرتم در این حکومت داره بالا شد که نخواد دی بچه تو بدخشی را نمانی گپ زنه، تو سوختی را نمانی با همون لهجه خودش زبان خودش گپ زنه، تو قلق نمانی گپ زنه. پدرنالت تو کیستی خودت؟ تو کی هستی تو پدرنالت خودت؟ گفتگی سوال با ما پیدا میشه. میفهمید؟ باقی خدا نگهبانتون. سلامت سربلند باشین مردمی سوخت. با همون کلمه زیبای پارسی پدرود تا پدرودهای دیگر تصمیماتون بگیرین مردمی سوخت. وقتی حق خدا گرفتن آمد. این دفع این انسان ها از یگان جا او پدشکای را نداره که بالای سر شما لشکر بکشه، ارمیه بکشه، قوه کنه. نداره. نمیخیزه. همراهی دیگر نه قلق است، نه لقای همراهی هست، نه دیگرش است. هیچ که قطعی نیست. اینا خداشونه نه دیگر، همون خراشونه از پاشون. تمام. مردمی سوخت خسته